بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ محفل۔ فکر شبیر دے حوالے نال میں وی ہک تحریر لکھ آیاں۔ ماشاءاللہ۔ فکر شبیر دے حوالے نال میں وی ہک تحریر لکھ آیاں۔ واہ، واہ، واہ۔ آپو ڄاݨ تے اخیر لکھ۔ واہ، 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 واہ۔ کاغذ تے تاں ہر کوئی لکھدے ارشد، میں اپݨے دل تے شبیر لکھ۔ ادب کائنی، ادیب کائنی۔ او بد نصیب ہے، نصیب کائنی۔ واہ، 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 واہ۔ جیندے دل وچ ولا علی ہے، یقین کر گھن غریب کائنی۔ واہ، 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 بے شک۔ خود علی تے ݙاݙے وی ناز کیتے، علی تے بابے وی ناز کیتے۔ واہ، واہ، واہ۔ علی تاں ارشد خدا دا شیر ہے جو خانہ کعبے وی ناز کیتے۔ خدا تاں آکھیے میں لامکاں ہاں، نہ وجود ہے میݙا، نہ میݙا گھر ہے۔ ملائکہ آ کے طواف کیتے، اے کیا راز ہے، کہیں دا گھر ہے؟ اندھا ویندا علی کوں ݙٹھے، خدا دا گھر ہے، علی دا گھر ہے۔ میکوں تے ارشد یقین تھی ڳئے، علی دا گھر ہی خدا دا گھر ہے۔ واہ، واہ، واہ۔ واہ۔ ساری امت دے قیام دا گھر ہے، ساری علی۔ واہ۔ علی دی شان لکھداں تاں قلم دی مس نہیں مکدی۔ واہ، واہ۔ علی دی شان لکھداں تاں قلم دی مس نہیں مکدی۔ علم لکھداں خدائی راز ہے، علم دی چس نہیں مکدی۔ واہ، واہ، واہ۔ قصہ لکھداں جے کربل دا، قلم وی خشک تھی ویندے۔ ماشاءاللہ۔ جتی کوشش کراں ارشد انہاں دی تس نہیں مکدی۔ واہ، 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 واہ۔ یا حسین۔ اوندا ذکر زبان دی زینت ہے، اوندا ذکر کرینداں ہاں ٹھردے۔ ہر سال رجب دی 13 کوں اوندا جشن منینداں ہاں ٹھردے۔ میݙا مرشد فاتح خیبر ہے، اوندا نام جو چینداں ہاں ٹھردے۔ میں ارشد ہر میدان دے وچ اوندا نعرہ لینداں ہاں۔ رکھ روزے، روز نمازاں پڑھ، حج عمرے کر کوئی فائدہ نہیں۔ واہ، واہ۔ کر خیر خیرات زکوٰۃاں ݙے، بھاویں شام سحر، کوئی فائدہ نہیں۔ ونڄ چلے کٹ جتھاں دل آکھی، اے ڳالھ ہے در، کوئی فائدہ نہیں۔ حب کائنی ارشد پنجتن دی، بھاویں مکے مر، کوئی واہ، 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 واہ۔ گلا پڑھا۔ واہ، واہ، واہ۔ آفرین، آفرین سئیں۔ رکھ روزے، روز نمازاں پڑھ، حج عمرے کر، کوئی فائدہ نہیں۔ کر خیر خیرات زکوٰۃاں ݙے، بھاویں شام سحر، کوئی فائدہ نہیں۔ ونڄ چلے کٹ جتھاں دل آکھی، اے ڳالھ ہے در، کوئی فائدہ نہیں۔ حب کائنی ارشد پنجتن دی، بھاویں مکے مر، کوئی فائدہ نہیں۔ ہر چیز قرآن اچ واضح ہے، میݙا سر نہ کھا، قرآن توں پچھ۔ واہ، واہ، واہ۔ ہر چیز۔ ہر چیز قرآن اچ واضح ہے، میݙا سر نہ کھا، قرآن توں پچھ۔ جئیں در تے استقبال کیتے، ونڄ ہوں در دے دربان توں پچھ۔ نہ توں ہاویں، نہ توں ہاویں، نہ میں ہامی۔ جیڑھا سݨدا ہا اسمان توں پچھ۔ میں آکھاں ارشد کیا آکھاں، اوندی شان دا رب رحمان توں پچھ۔ واہ، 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 واہ۔ نبی دا کلمہ پہاڑ پڑھدن، مدینے ونڄ کے پہاڑ ݙیکھیں۔ ڈاکٹر صاحب۔ مدینے ونڄ تے پہاڑ ݙیکھیں۔ نبی دا کلمہ پہاڑ پڑھدن، مدینے ونڄ کے پہاڑ ݙیکھیں۔ دیوار کعبہ گواہ علی دی، غلیف چا کے دراڑ ݙیکھیں۔ واہ، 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 واہ۔ حسین جے کر سمجھ نہ آوے تاں اپݨے گھر کوں اڄاڑ ݙیکھیں۔ خدا مناوݨ دا شوق ارشد تاں سر کوں نیزے تے چاڑھ ݙیکھیں۔ واہ، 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 واہ۔ یزید لعنت دا مستحق ہے، تبرا کر توں ثواب تھیسی۔ علی دے دشمن کوں چھوڑ ݙیسیں تاں روز محشر حساب تھیسی۔ واہ، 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 واہ۔ اساں جشن منیندوں مولا دا، جیڑھا کعبے ڄائے او عام تاں نئیں۔ اساں جشن منیندوں مولا دا، جیڑھا کعبے ڄائے او عام تاں نئیں۔ جیکوں اوکھے ویلے خیبر وچ سئیں خود سݙوائے او عام تاں نئیں۔ واہ، واہ، واہ۔ جئیں در خیبر دا ہک ہتھ تے چا اچھل بھکائے او عام تاں نئیں۔ جیندی خاطر ارشد اللہ نے اڄ عرش سجائے او عام تاں نئیں۔ واہ، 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 واہ۔